سین ہے سارے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں جیاں تہاں میکوں ڄاݨدو، میں تہاݙا اپݨا بھرا ڄام عبید آفیشل۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار۔ ساݙے سئیں گاؤں دا اڄ موسم پیا کرے، بدل بھرے کرے۔ بھائی کمبائن والے رات کوں صبح صبح ٹائم تھیندا پئے 7 وڄ تے 12 منٹ۔ اسیں مال چھٹیا کھڑے تے او سامݨے ٹرالی داݨے تولݨ آلی آئی کھڑی ہے۔ اچھا۔